السلام علیکم، کیا حال چال ہے ویورز؟ ٹھیک ٹھاک ہے وے؟ امید کریندی ہاں خیر خیریت نال ہوسو۔ میں حجاب زہرا، تساں ݙیہدے پئے ہو یوٹیوب چینل مٹھی سرائیکی HZ۔ Viewers, اڄ بجلی والے سویر دا بھا ٻالی کھڑے، سویر دی بجلی کینی۔ تے جلدی جلدی چینل تے سبسکرائب کر گھنو، ول شروع کریندے سے اڄ دی مزیدار ویڈیو۔ پہلے میں دروازہ بند کر گھناں۔ ویورز، اڄ تہاکوں ہک سرپرائز ݙیواں، بلکہ سرپرائز وی ہے تے گڈ نیوز ہے کہ اڄ ساݙے گھر کوئی آوݨ والا ہے۔ کون آوݨ والا ہے، جیڑھے ویلے ہوسی تہاکوں ݙکھیساں۔ تے فی الحال اوندا انتظار ہے۔ میرے کوں لڳدے اے ݙیکھو ویورز، پاݨی سارا اتھوں کے سارا ویندا پئے۔ لڳدے کئی can leak تھئی پئی ہے پاݨی والی۔ کتھوں ہے؟ اے وی نہیں۔ ہاں، اے ݙیکھو، کولر لیک ہے ویورز۔ کیناں ٹھیک ہے، کولر لیک تھیا پئے۔ ایندے وچوں پاݨی کڈھ تے بوتلیں وچ پا رکھیندے، کولر خالی کر رکھیندے ہن، نہ تے اے ساری آسن ویسن جتیاں آلی ہے، جیڑھی مٹی ہوندی ہے، ول کیچڑ تھی ویسی۔ میرے کوں صفائیاں کرݨیاں پوسن۔ میں ایکوں سیٹ کر گھناں ویورز، تے ملدے سے ایکوں سیٹ کرݨ دے بعد۔ ہاں، اڄ ساݙے گھر بریانی بݨسی، او وی تہاکوں ݙسیندی ہاں۔ تے ݙیکھو، اسپیشل مرچاں والے تھین بریانی کیتے۔ جݙݨ ساݙے گھر بریانی بݨنی ہووے نا، مرچاں اسپیشل ہوندین۔ میں فیضان کوں آکھے، توں ونڄ تے نا اپݨی سائیکل چھک آ، سائیکل نال بݨاوݨی ہے یا سائیکل ٹک ٹاک۔ فیضان، سدھی کر اپݨی سائیکل، سدھی کر۔ یہ ڈوڈو ہمارا حیدر بھیا شام کو ہوا لگوانے کے لیے باہر بیٹھے۔ پتیسے والا بھی آ گیا۔ میں اندر جا رہی ہوں۔ پتیسے والے نے بھی ابھی آنا تھا، جب میں نے ویڈیو سٹارٹ کر دی۔ چلا گیا اندر۔ کھڑا۔ پتیسے والا، بچے پتیسا ہی لے رہے ہیں۔ میں جا رہی ہوں۔ پتیسا گھن تے کھڑا کھڑا۔ حیدر، میرے کو چکھا۔ ادھر آ جا۔ آرام سے۔ وہ گرے گا پھر چوٹ میں سر پھٹ جائے گا پھر۔ ڈوڈو، آ جاؤ، ہم اندر چلیں۔ حیدر بھیا تو ہمیں پتیسا نہیں دے رہے ہیں نا، پتیسا نہیں دینا نا۔ حیدر بھیا شرمیندے ویڈیو چ آوݨ کولوں۔ بائے بائے ڈوڈو، بائے بائے، بائے بائے۔ ڈوڈو، مجھے تو لا کے دو بھیا سے۔ ڈوڈو، بھیا کوں تھوڑا جیہا میکوں ݙے وچا۔ میں منہ مٹھا کر گھنساں۔ گنجا۔ ہاں۔ اچھا، دس۔ حیدر، فون ݙے توں۔ میں دے رہا ہوں۔ اچھا۔ ݙکھواواں تیکوں میچ؟ میرا فون ݙے توں، چپ کر تے۔ ویڈیو صحیح۔ باقی سارا سامان تاں بݨا رکھیا، مطلب جیڑھا گھر لاتھا ہئی تے چکن، چاول وغیرہ حیدر ہݨ گھن آئے۔ میں انہیں کوں جلدی جلدی بھگو گھناں، بلکہ تساں ݙیکھو، ناپ تاں اونویں ہی تھئے ہوئے ہن، 1.5 کلو چاول ہن، مطلب ترے گلاس ہوندے۔ ویورز، تہاکوں تیلیاں دا ڈھیر نظردا پیا ہوسی۔ سامان گھنݨ لیٹ تے گیس the time تھی ڳیا ختم۔ خیر، حالی ادھا گھنٹہ ہے پیا، شاید آ ونڄے، امید کافی ہے۔ ہاں؟ آلو نہ، توں چاول دھو۔ آلو دینا تو کا؟ نہ۔ ہیں؟ کپ چا۔ اے تاں نہیں ختم تھیا پیا۔ جان چھوٹی والا۔ اڄ دے ولاگ دا کریندے پئے سے اتھائیں کر اینڈ۔ اگر دل کرے تاں سبسکرائب وی کرے چا، چاول وی کھاؤ تے اللہ حافظ۔